مرس مسا سلواي أولي الساقي يسمعثن سليغ دولا نقارون اسم التوثني دينا لكن حبه من حبه وكريهه من كريه سمورس على شفا حفراتين تتقر حبه من حبه نغاي اللي كود يوثو حماله زردان ددي قيمو قيم كان ماس سلواي ماس ويحيى ماس شفيض 14 جوان 2001 اسمي ديوسان اكثر من 30 مليون قراش نتمورت القبايل ارداقيه سمو قرماغد صرصاص سمو قرماغد سواماني حمان سمو قرماغد سوس قاقار قرماس ذي قبايلين ديوسان فرق ميتيريا القبايل جاو القبايل هكذا اليوم كاع الجزائر ولات قبايليه جو سوي تري هورو اون طونك اونفون دو كابيلي كيليا كابيليزاسيون فيلوزوفيك دو l'Algérie نسال مساكين الدر موالي وكذوذ الساكين كذوذ ماسو يحيى السلسيد بركه ثغا وندقر غير داكلني كيظلين ومعنا ثنتوغال ما شغلني سوسمو بالعربيه الامازيغيه سكتو هاديني بزاف تخسر داغ سوسمث. Je suis conscient des enjeux. C'est pour ça qu'il faut écouter l'appel du cœur et de la raison. Aujourd'hui, le peuple algérien vous demande tout simplement, ils veulent être fiers. Reportez ces élections. Prenez cette décision courageuse. Dites, دونك ازول دوك اكيد ولا تصادي مستنى نداي قلاني طبعا لاكور دو بجايا اجن جماعه نداي كور دوموندي اسو سيستم ديغاج دونك القراصيه نعيا نطلب مام اعدام النظام باسكو ذي نعيا زياس نولا ميلا نولا مستنى يقروحن الكونسيل كونستيتيسيونيل غومان لو بريزيدون دو كونسيل كونستيتيسيونيل نكوني نلقى اي سي ان بريزيدون إليجيتيم مالغري سا الى ريفوزي يوكل مام غادي يستقبل لي باطونيي ناسيونال فكان السان جوين الجماعه داير نكوني صوتنا الصوت وجدود on demande que ce système dégage adhéroch naya on veut un changement radical. الشعب يريد إسقاط النظام. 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 marre de ce pouvoir, il en a marre.
حتى يسقط النظام. النضال النضال. هز المدر دراهم الساعد ديجاجي. هز المدر دراهم الساعد ديجاجي. وسنان ديوت واس عندها قدودة الجزائرية أميون ومدان الديفاس أفريدي وكنا دي سو سيستم ديجاج ولا نديوني ونايا خاص عطلنا الشيط خاص كان غازال 5 دقائق إذن وين غادي يسنس بمعنى أنشتان بغا غادي بين يدوني مرة ذاك اللي أسا قدودة الجزائرية يدوك لافتيوث نتغاو سكان إني قارن إلاق غادي يروحو دابو أزول في اللونيه غاد السيدي ديال البلاطو غير المسلايا فين يعني تودرتني الجزائريين السيئين أين كانت عايشين مثلا لحالة غادي تمورث تمبويل غاث عرض البلاطو وزال مربعة نين فقاونا العز الحرمة يسنا نعرض ناخذ مكان يونس كاسي عارف لحالة نتمورث إلا عارف مايلون تظلمت مس درجي أسيني أزول أحمد ميرسي. أما كان إلا خالد تزاغرد أزول خالد جمال بن يوب أزول فلاي أزول في توالين تليزريان دوبي 5 سعيد أزول عسلاميني زبنتي إذا ما كنت عيط شيت لمعناه إيش بيض ربيق والقديش ربح هذا فات غاث نيض اللي حالا نتمورث الجزائر أسيش بنا ساعة تسمبويل السلام كان إن شاء الله داين راه ديجن أين العالم إثمورثنا يمين حمل ثمورثنا داين يتجمع كاتيكوال تيكوال هاد نتغيم على الطبلة إيوا كان المسلايا فوزت كان تمورث الجزائر يمي يعني غاك يعني الدريالنا داين نسعى تمورثنا الجزائر كان نسعى تمورثنا نسعى راه ان بي دو ريسونس دونك ميلا نقيم دار الطبلة إيوا كان المسلاي نتقلبها في تزدي نتقلبها في ثيدت نتقلب إيوا كان دفان ثيدت يوزكا باش الجزائر وزكا وتسوالرا ذازكا كاين دوكا الور دونك من ند تمورث الجزائر والسنايين تولا مير كليون ولا غير كليون اللي حاله الصفرا حاره مي قسمي ديفان وسلوين تقدو ذا قديم عبد العزيز بوتفليقه هذاك يسعى النيه اديو غالي ثيكل 65 غار ثفرانين ارديلين النقاله ديالين اسن 18 كواغوريا ايديس دوني افريل غاث امذان نير كل سنه عجيبه الحال تبدا ديا كان قسمي يروح نهار لا كوبول وين دازال 6000 قمذانا وين نسيت ويقارك وين نسيت سوكاس كروت الكاشير يولي كل يوم نمشي يستزال الاوال سبدن ديال الاوال ني وين مقارن عبد الملك سلال هذه اليوم ديريكتور دو كومباني السينار ذا القبايل الجزائريين اما 4 عمر نتمورث الجزائر وسني عجيبه الحال بدنا لا تحريك العقل الميدا سميون ديوت لو 22 22 كواغور الفرار فوندي مدان ايثيكال سيستم زواروث دوبوي 2001 في سوت امريكان ايثيكال سيستم زواروث ارزانا اسالو فوند الجزائر تانا ناخ سوغنا كويث الا ولاش لو 5 موندا مرادي موقري علي ون لا سيتياسيون جينيرال قسمي إليفا بوتفليقة الديفيد ارت فرانين ايثيكال سيس 5 الميداس 22 ام كانت نقيم ام درجه يعطيك الصحة غادي نعطيك j'espère qu'on va débattre d'une manière à éclairer et apporter une valeur ajoutée. C'est vrai que l'heure est très grave. L'heure est très grave dans le sens où si on n'arrive pas à communiquer, à s'écouter, donc il y a deux parties. Donc il y a le chab et des fans c'est parce que j'ai toujours dit que les chabés ou des ferrari, il y a une raison, il y a un malaise sociétal. Donc à ce ça. الشعب الجزائري يقسم dans l'histoire de l'humanité parce que on a réussi à dire non d'une manière très civilisée, d'une manière يعني عند الشعب الندواليس après des années et des années, je pourrais dire même depuis 62 il y a eu un pouvoir qui a mené ce pays avec une seule main, c'est-à-dire d'une main de fer. D'ailleurs avec sa jeunesse, avec son intelligence, avec tout ce qu'il a comme richesse donc intellectuelle, etc. Et aujourd'hui, c'est bon, hein, il faut donner la chance à ces jeunes-là, cette intelligence-là de bien mener ce pays et de rénover et de donner donc de l'espoir
à ces jeunes. C'est dommage parce que depuis 62 ما يدميو شحال نساعد la fuite des cerveaux suite à une certaine dictature, que ce soit d'une manière globale ou à l'intérieur de certains partis. Il y a des partis qui font dans l'exclusion, qui font dans la marginalisation. Parce que même à l'intérieur des grands partis, soi-disant grands partis qui sont actuellement, il y a cette dictature, il y a cette marginalisation de l'intelligence algérienne. Donc à Sawassam, ceux qui détiennent le pouvoir en ce moment, il faut pas qu'on ignore la rue, il ne faut pas qu'on ignore Chavedi Fanobrid, Andan, Qarnd, c'est bon. Nous devons participer, nous devons attirer plus de démocratie, plus d'alternance dans le pouvoir, et que le GIL, après 62, après l'indépendance, nous sommes là pour apporter des solutions, nous sommes là pour aller de l'avant, s'écouter et faire de l'Algérie une Algérie forte. خالد كثير بغات كي تسوليت تسويعات لبعدا ديك ميدي كيرني المزيل الناس 22 كوكوريكين فورار فون سابريد سوغن قارن ذاك النيا الا الى عهد الخمسه ميرني دي لواني قارن لا كان الى عهد الخمسه غاسورا نتغار شي طار ذاتي ميدن القراء روحها كل سيستم يعني يضرث منطقه ديال تواس عندها قدود الجزائريين بالك هذه ديكول بقيت سنينس مقرن يشبه ربي الساقين وقبل نمسلاي اماكن تورا ما كيتخمم لي مدان دا شي ستورن الى كان دنيني يوكلوا نكتب سارا ونتسارو سارا مزروين ناس سلاغوم امنو قدود الجزائر ماشي هالميل 22 فيفري يقبضا يرقازن عيان يرقازن موسن اذا من قرقازن وزلن كسمورت الجزائر لخاطر السوترن ازار فانسن ذي 62 ذي قواسمي العسكر نتليسا كسن الحق كسن زرفي وقدود الجزائر ايوا كنا ذي يسلحو اسير من تقراولا 54 62 كيمرني ذكرني يرقازن الناس ذاكي انا نحبس امسلا يذون دونك 63 ذا ساون يقبضاو منه اسوريف سوريف يركز تزرع الناس سيرم سفوغ النوال تموبيليزين مدن اليشان ناسيونال يقول دواسن دا يقوف عاد سرقا المي تقول الحمله كواساكي ذي الحمله كواسيف ام قران السيف يديوف قوف عني وكن اديني يون ووال اديني اكني سناني مغناس 63 الحكم ذي الوقت تحبسم ذي الوقت تروحهم سناني المزيان 2019 ذي الوقت تروحهم ذي الوقت تحبسم وإلا قارا الساقين انترو امزروي سلاقوم انتقوم ياين عدانا نكتب كانين الا انتو نغني ركازن نغن دي 63 نغن دي الاكاديمي بربر النغ محمد هارون ديال المزيان يونيفرسيتير يسعدد 11 سنه للحبس الزمان غدار وين نكشفي غمزي غاش ميديك شمك الحبس يقول كيما غاد نوالي 11 سنه الحبس لومباز دير ندا طاش نحاف نمدن موسن يموسن يرقزن ديال باري علي مسيلي تسليبال البطلة فركاني يخدم الدولة تمس بطليت يجانا كذود يتنكارد سيمال سيمال ذا شي قلان سيك زيك الدولة تستعرض تفرق اين كودي كنكسو مرتاقي نو منو غي مقارن لاكابيلي قرنس حرقوا العلام حرقوا القران فرقوا البلاد هذوك هكذا الساقي كراس يعني اين مكيس قرنا الانترنت ثوغال دوني تاكي ثوغال تدار في الجزائر ثوغال تدشرت فمزيان ميعقلني الجزائريين فغن الدساكين اطاس سيدي عاود نوال باللي كراس رومنو غنتمورت القبايل ينصور وانشتا انشتاكي ونزمير انا غنخدم تذوك لي زكا ما نمحيني لا نضلي افيا قادني نضلي الا موسن يرقزن تنمير سنسن السكن كملت اربح حسافات ادي سقوار بي تاكمات نغنلحو غرزات مي اديني كان كني توالي غنكينيا ونزمير انا نفنو زكا مون كيسار السبات دي كوين زعاف كمذانن الساق تنميرتي خالد جمال سليطاز دي مس الدراجي يند ذاك السيني فان دي مدن البرا يوكلنا تسيليان توجدو الزياده يوكلنا دي اليوم اسا خير نزكا اي ضرا نشتكني سوتورني مدنن نغلا مارشني دو 22 فيفري بين دكا اين النظام ذا شوت على سبيل تنميرت دونك الى كانت سبكتير
toutefois il faut que les Algériens كونين ناد توفانت للي سي اون انديبوندونس effectivement mais on a eu l'indépendance wakal mais le peuple algérien n'a jamais eu son indépendance voilà الاستقلاليه donc اكدو الجزائريين وين يديفران سي بارابور السيم كونين نسميو تمغرا mais لا انوالين ثقليين يلان اترافير التريتوار ناسيونال ام يتسوون وكدو الجزائريين وين يتسوون بريميرمون قارن لو سيستيم ديغاج الى قال السيستم هي يروح سمثا قارن دي واش تقارن السيستم ديغاج باسكو السيستم هي وين يعاشن خلينا نسي وين يقران السيني المنظومه الحكم اللي يبنات على اساس الفساد فكان فغير اديني ودي وردا نكونين انكس في شفاع باسكو اكدو ذا الجزائريين ميدنير اسمي دو لانديبوندونس نويتي دي وكال موت دنوارا اي ودو ذا الجزائري واسمين انستقل على سا نكس اولي ودو ذا الجزائري ونا جامي دوني لا بارول او بوبل دونك اكدو ذا الجزائريين الا قد نسمي كثير ذويذ ينوغن en 1963 ذويذ ينوغن en 1980 ودي ورا السان ما نقيم دايا انتو يمغناسن يقنوغن قموسو هذا لسان امازيغ ايوا كان سمي طلبان ايوا كان اتيلين ثمازيغ ايوا كان اتيلين توكدوت ايوا كان اتيلين ثللي ودي ورا نسو ويدي نو 1985 افيك البارتي يونيك ايوا كان نخدم لا بريمير ليغ دي دروا دلوم باسكو الجزائريين ويدي يكشفون الحبوس ودي ورا تسا انتو ويدي نغا وذابو ايام سباطلين 127 ضم غراس اكغلين يثبتوا زبركات وين اوكيث الجزائريين يشفى سنت دونك ولكن هذا بون الى ريوسي يون الوقت ان اذا الى ديفيزي اكدو الجزائري وان يرث ذا قبيلي ويرث ذا عرب ويرث ذا ثمان سنوات السا اكدو الجزائري اسمي دوت على دينيتي صوت دا ils ont touché la dignité du peuple algérien افغند ان بركات وسان كونين ادريني la situation c'est vrai que c'est une situation un peu délicate mais c'est une situation ان اذا لا تمغرا parce que il y aura un changement سعيد كشي داغن مكان دمغ الناس ثولد دوكا كان دي بوتيت انتروداكسيون ان تي بو سور اين كلا يضران سورتو دكواس 22 كوكوركي فرار مالاس الغي خالد يناد ذاك الني ماشي كان 22 كوكور فرار خاصة كثمور القبائل اللي نص سنة رسان ثلاثة من نوغ يجب الدولة محمد هارون يجب الدفع ولا في سوث نتماليين في سوث نولفين ويون ندعم 127 مزيني موثن لمعنى ذي لوان النيو ثمور القبائل وثفارة يعني فوس المعاونة سي ثموين نطنين تلي بالك هاثون الصودرة اللي حالة بقيت لنا أسا كتم كي تصولد المومون اي ديفرن أسن 22 دي فرار ذا شي زعما ديالي يمكارا ديالي الواحد يمدوك عليه ثاني كاين بارابور موفمون 22 يعني الشطر هذا الراي مثل خالد سي فري ماشي 22 تفدا طاسي من نغنيك لانه قبل من نغن دينا غدود الجزائريين كينيا دينا غدود الجزائريين تيد تسموت القبائل ثنوغ ماشي كتسموت القبائل ديك النوغ الجزائر ثنوغ الجزائر ثنوغ ذا شو كان يميرني الحكم يصوض يفرق الجزائري خاطر من يغد في مورا النظام الجواه نوغنت سمعنا دار لي شومور دي وريكلا دي البيض سمعنا دار الموفمون كاز دو شيست سمعنا دار الموفمون غردايا سمعنا دار دي الجي الجزائر الحبيسات من النور دوبوي 62 الغاشي تنغم سي فري كو لا كابيلي تاع يعني سيت بارتيكولاريتي الى ايتي على لافونغارد هكا مي ادينير سي توت لاجيري كي سي باتو ال 22 الشعب الجزائري فهم الحاجه يفهم القوينس كذوكلينس et c'est le message qu'il a donné justement le 22 الشعب الجزائري يفقد فيكتم زواروث يفقد كامل اما كثموت القبائل اما الصحراء اكل ولايه فرونت كامل فرونت دمكان الحكم اي ادوغال انكور اون فوا الحكم الساقيان تاسين نسل بارابور الحكم يفوا اسمي دي ريسبونسابيلتي الساقيين الشعب ودي فغارك ان التوكدود يفقد بور لو ديبار دو سيستيم اي الا كنزر شي مع السيستيم système ماشي كنهبط في الإيقاع. Le système, c'est des institutions, c'est aussi les partis politiques qui l'ont accompagné, qui l'ont alimenté, et qui se vedent, il a قعدنا le 5e mandat, il a été يترشح نتيد يكفرن يترشح, ils doivent assumer les responsabilités, et le problème il dit le 5e mandat, il faisait encore le 4e mandat, خاطر إذا قعدنا بيك نساعد un mandat complet, 4e mandat, on n'avait pas de président, ولا شي président. وسنسلي ولا وتنظري ولا ونعلم راسك ونعلم ما با ميلنا ولا شيء
ونزريو ميم با ما يموت نا يدار نا عندي قلا ما ذاك قلا نا كفري قلا ونزريو ميم با. الوغ الساكا دينيا لو 22 فيفريي الشعب الجزائري يحوس اماكن يحوز يعني الحرمينس النيفينس. سي اون اغريسيون كي ايتي فات. سي بور سا الشعب الجزائري يفقد يعني دو مانيير اونانيم يفقد داك نقراك سيون الصوت سيون الجهد وقيسنا راه ساكني مازال اونكور الحكم يتكمل لكن قرنا كنيا قلاف وقروي كي قرنا قلاف وناس في الشعب بان الشعب ساكني تيكلتا كنيا يفهم انت دينا الموفمون 22 فيفري يفكر 3 ميساج كاس لي ميساج لي ميساج مزورو يتيكلتا مزورو الشعب يفهم بلي قوينس كذوكرينس بلو جامي دو ديفيزيون خاطر الثوره مازال تسين هكا ديفيزيون تلقى ديوث في سنات الموفمون كنيا يفهم الحاجه باللي الحكمه كنيا الحكمه نصبات ليا الحكم القوه الحكم الدرع دونك لو بوب يختار النار النظام ذا النار لهنا من نور لهنا لو كومبا باسيفيك هكا. طيب اسمح لي كان سعيد سيدي قارن ذاك الموفمون يديفون لو 22 فيفريي سيتي سبونتانيي spontanéité. Là où il dit que il a été programmé. C'est une question que je pose un peu à tout le monde. Khounoui Glen de Gunara Serthia. Et Adra, Thumenum, Stichtingayen, Dakinium, Imdan, Fond, Khatrayan. Na, il l'a aussi Glen de Fir, l'un où des souffrants, le moyen, Sabrid, à qui les moments manipulés les mouvements dans le monde entier. Personnellement, il y a de la manipulation. Quand même, Chavez derrière, il y a une maturité. Il y a une maturité du peuple algérien. Et puis, maintenant, on ne peut plus museler. On museler n'importe quel peuple. Parce qu'avec les nouvelles technologies, avec ce qui se passe au monde, il y a des révolutions un peu partout au monde. C'est vrai que la nôtre, jusqu'en ce moment-là, il paraît être la plus civilisée, la plus digne par rapport à nos comportements. On n'a qu'à voir ce qui se passe en parallèle en France. Et pourtant, en France, c'est le comportement des... Alors que la France disait, Sarkozy disait, le colonialisme positif, si on compare maintenant Chab el-Dzer et Chab el-Français, on va oublier que ça ne peut pas être dirigé. Il me semble que c'est le ras-le-bol. Le ras-le-bol à tous les niveaux, que ce soit les intellectuels, soit les chômeurs, que ce soit les médecins, les avocats. C'est-à-dire, comparer ce qui se passe dans on ne devrait pas en arriver à là. Il ne devait pas y avoir de révolution catastrophique. Que ce soit des pertes humaines ou matérielles. On n'a pas rien inventé là. Sans citer les pays, on n'a qu'à suivre. Donc, الشعبيين يذكر نعلم أبريدك تسوين نعلم أنه أبريد راه يصوض الجزائر parmi les grandes nations. Nous avons tout pour être une grande nation. Normalement, si le حكم illégal وإذا كيحمل أنت مرثير, on serait devenu un pays d'immigration. C'est-à-dire خدم الله شينا مكثورة خدم الله شينا نروح على الكندا. L'inverse pourrait arriver. Je vous promets, si ce pays redevient entre les mains de la crème algérienne, des gens qui ont un savoir et un savoir-faire, d'ici, moi, comme je vois, dans 10 ans, on peut être parmi les G20. Dans 10-15 ans, nous pouvons être parmi les G20. Et après 20-25 ans, nous pouvons être parmi les 10 plus puissants pays au monde. Quelques heures au monde. لكن خاصك نتلات داخل لو اف ال ان لو اف ال ان داخل نسيد البوفوار ريالمون خاطر شو المد لو 5e موندا اللي بروني دابور بار لو اف ال ان لو سيكريتير جينيرال نون نتا il a tapé du poing sur la table je parle du FLN je parle de la structure donc le secrétaire général du FLN نتا يوث في الطاوله يقارض هذاك اللي يانا كيتسرقون زبرنا كم نتسنسن سلهنا نكون افريد نزرا ام كيتدنوي مي لا معنا مراكش لغيك تشينيا ايش بيضرب ربما كني طليت دون لوبوزيسيون على الانتيريور دو بوفوار ماشي يعني امشي تبدلتي فيه امشي كان الراي كيبدل لا غيخولف بارابور هو كبر استبعت زبر غادي ناخذ قسم ثلاث مزيات راه Tout à fait. Écoutez, le parti FLN, il est souillé. Moi, je n'ai jamais cautionné les pratiques de ce parti. J'ai toujours, moi je vous parle en tant qu'intellectuel, en tant que penseur, en tant qu'analyste, en tant qu'ancien recteur des universités, donc je ne peux pas donc le battre.
C'est un parti qui, depuis le décès Allah yarhamou, de Mahri, ceux qui ont suivi ont souillé le parti. Ils sont contre l'intelligence. Vous êtes le koufar. Quand vous êtes... non, mais mon combat était de l'intérieur. Moi, je croyais pouvoir changer les choses. Vous n'allez qu'à voir mes interventions au niveau du Sénat quand j'étais sénateur. Toutes mes questions orales que je formulais, et moi, je comprenais le système à l'intérieur. Il est plus difficile d'être à l'intérieur que d'être à l'extérieur. Et parfois, nous pouvons faire changer, parce que le fait un mensonge répété 1000 fois parmi les gens qui parlent du mensonge, qui disent des mensonges, il devient vérité. Mais il suffit ah non, je crois que c'est faux. Donc, moi, je pensais faire une révolution. Mais malheureusement, ils sont très puissants à l'intérieur. C'est la chasse aux sorcières. C'est des gens... Mais moi, aujourd'hui, je me suis dit, je ne peux plus encore être à l'intérieur. C'est pour ça que je voudrais mener c'est pas par intérêt. J'ai aucun intérêt à partir ni à rester. Je suis maintenant, c'est à la conscience, sinon tranquille. أربعة ثلاثة مس درجي خالد نكمل ذاك قولنا نغدي كان في كليون 22 نتصل دينا ذاك النيا فوندي مثلا خاطر يلا راه البول لا معنى لا الوذي دينا ذاك النيا في روايه لا لا مانيبيولاسيون مع لي ريزو سوسيو مع ذاك نظرين نزرع جيست من بعد تبعد لا كريف ني قلال من بعد نوطر غورس ام كي تصولي كيفاش تالو في دونك كاين في دمسلايا اللي شبايا ربي شوالات بان ما تسكر نعاود خاطر هاكي وقاد غادي يهضروا كسمورسنا اما كنت مرتاج ديالو لان وتسعوار مسلو يسعوار زوران وتسعوار شي اسمعوا سنتي تنكرن 54 ويقادي سيخممن ويقادي قوسن كارطوش مزور ويقادي يدفكان ولا مزور فلاس قارنت باللي ماشي تنكون يدي السكن تنكر ياكن 54 لا معنى انشتاق يوساد في الحريسي يقلان مليح في حدود الجزائر اي les événements de 845 ذنو سنين إذا يقصوضن الغفن كلاون يتشور مليح المي تفغن دي 54 عندنا ناس يفكوا والد وكذاك كنسينا محمد يحيى كسينا كفروخ الناس سي فيني مون كابيتان ما نبيعوش يفكوا والد كرن دي دايرين ننظروا من السوفيت والحمد لله ربي دونك الساقين يضرون كسموت الجزائر وزمر دارا دينيون manipulation, c'est la conscientisation. C'est la conscientisation du peuple algérien qu'on a un degré, un da, et il n'y a des mouvements nationaux comme idéal de liberté. Et il n'y a pas de magnasin, 63, l'Académie berbère, le printemps noir, le printemps amazigh, je suis d'accord avec Ndina Saïd, mais on ne peut pas construire la Deuxième République sur des mensonges. La Kabylie s'est battue pour le compte de toute l'Algérie. Et nous sommes très heureux aujourd'hui qu'il y a la kabylisation philosophique de l'Algérie. Toute l'Algérie. Les réflexes de toute l'Algérie, c'est comme les réflexes de la Kabylie depuis tout le temps, mais surtout après l'indépendance depuis 63 à ce jour. Donc, c'est que أعني خسر الجزائر من داكا ولا تلا كابيلين تشريح تمورت القبايل إيش بيا ربي ليس زواران كس لو كومبلكس هاكي. Nous sommes des Algériens, nous appartenons à une région qui a une histoire de combat. فياقي السلامة قال لا دوزيام ريبوبليك قلا نسقرا سواي تسكيري تتدي تقول ويكاث وي سقرا وي فلاس الى قاني شمي وكن الجزائر كون فرحسيس انزوخسيس ومزروي تموت الجزائر كون انزوخسيس دونك هو اللي كان مزيان فين يعني السبات نتا كريوين سبات نتا كريوين الجزائريين تورا فهمن الجزائريين باللي c'est la première fois que les 3 dernières années يدوكلني الجزائريين فرحان فيك من ميدي ضراوان شتاكي ماشي ال 22 février مي لو 12 جونفي عدان يناير توت لي زالجيري فهمن بلي finalement
اي نخدم نون كابيليا نخدم لي تواليت خدمة توعرب يهدي تمسلاس تعرف خدمة لي قد نظن دونك ديما زيغناك ديما زيغناك دايور الساقي يا شي تقارن ذين تقارن ني ذين دينا عبان رمضان تقارن الجزائر والناس ني اورينتاليست ني اوكسيدونتاليست نو سوم اون راس اونيك سي ليسبري امازيغ كي ا في بوجي l'Algérie سي ليسبري امازيغ كي ا في بوجي l'Algérie إن سلام هذه تواحبس ولكن تاع ربي بكسمورس الجزائر. جمال. C'est vrai, il faudrait que s'il y a la continuité du combat, ذاك ملق منو دونك ميلان اتنشود le 22 février يعدل انذا اي كوماسيون ومزروي نغي كوماسي لا ريفونديكاسيون لقد نسميتي كان شويه. Je me souviens en 2011 ensuite de février c'est les mêmes revendications à l'époque. On a demandé que ce système avait roi, on a demandé la corruption, on a demandé la justice, on a demandé que Bouteflika on a demandé que le FLN avec le musée. Donc en 2011 déjà, on les marches pacifiques, les Algériens ont revendiqué qui sera mais ça, ils étaient des acteurs à l'intérieur du système. Aujourd'hui, au Gadan, on veut un changement. C'est comme le problème de l'Algérie, c'est un problème de personne. Parce que Bouteflika, il a réussi à dire un pouvoir, mais il n'a jamais réussi à dire l'État. Voir كيف كان حاجه ما الا غنوالو السناير انواليا sur quelle base juridique que Bouteflika a délaire ومدان اماس ابراهيميه pour que des désigner اللي يهضر واحد الحدود الجزائريه. Donc le pouvoir il n'a jamais الجزائر الاستقلال على الساعه وربنينا على الدولار وفنان الدوله يقبلنا sur les personnes mais باش ديني يون الساده مورثنا نسعى دي انستيتيسيون يقلا فور وين ويدي يخدم الساعه غازلي تمورث الجزائر يوكل اصروح رضا تربيه قبل كان اسفك اول خالد ديقلان ثمينا كينا استقصي يون سؤال توجور استقصيني يضرا est-ce qu'il y a de la manipulation, est-ce que le peuple a été manipulé le 22 février. Non, c'est une marche spontanée d'un lâcher un rien front et nous ferons la hébade sont mûrs, ils sont garanir كلهم فاهمين كلهم فون سبريد mais يون le slogan كاين قال لك non au 5e mandat. Quel dîner تسويحتي ديكوان. Moi je ne crois pas en manipulation. Moi au contraire, quel dîner je fais confiance au peuple. Le peuple il n'a jamais baissé les bras. Et dans toutes les régions du pays et sur toutes les thématiques et tous les segments de la société, notamment le segment social. Tout à fait d'accord avec Khalid Smadine, la Kabylie, bien sûr que la Kabylie a été locomotive, moi je suis fier, là il n'y a pas de problème là-dessus. Mais juste quand les Kabyliens, c'est une jonction de lutte. C'est une jonction de lutte. Et من نورا غينيان كي ولا في الجزائر وني قلان يعني اصفا مزورون المزيين سي دي جون وساكنيا المزيين خش من كيونا كنقال لو موند بروبر ا المزيين سان ان موند ا او سي لي سوسيو سي كنقال كنيا الانترنت تمسلايين ils sont connectés pendant des années تناغن يقول دواس اني ذا جو بونس كو لا بروفوكاسيون 5e موندا كنقال كنيا لا بروفوكاسيون دو بلوس هكا يعني تنيك شعلن mais sinon il y a une conscience derrière, il y a une conscience politique profonde derrière et c'est une conscience populaire collective. السجن الشعبي دي فان روفرير يفرض sur le web. Qu'est-ce qu'il dit comme ça? C'est la rupture avec le système. Et de plus en plus les marches ديال نون ماشي كنهضر في les marches الجماعه خاطر الشعب الجزائري يفرض toutes les couches sociales, toutes les franges frontales, les avocats, les médecins, les étudiants, les femmes, les handicapés, tout le monde. Chaque jour, les juges, les ngoura front. Donc il faut complet. Terminé. خلاص الحكم إلى قاعد يبدل. Système إلى قاعد يبدل. Je pense que Enik Cherkin c'est الجزائري
je pense qu'il y a un sentiment profond خاطر ترى قادر ان تغمو كان اداو التمثال النظام الجزائريين لكن اتسلسل في الطرف لا ان يدخل الفن. Il y a des questions profondes qui divisent les Algériens. C'est vrai que tu as parce que ça a entre parenthèses le système, mais après ce cas, pendant des années, encore une fois, je reviens encore à l'Algérie. L'Algérie plurielle, l'Algérie de la diversité, l'Algérie des droits. Merci Saïd. Amir Thickels dans les émissions Nino, des sigles Nino, on va ouvrir le débat. J'ai prévu à dessin tasse Gmdalen, la main en 2 scénarios. Youssad Khaled Seni Azul Flech. ضغط عقلك سلت داير غازليا العالم يري ونداش يدينا ضغط كشي دا شو تسيكتيني ليك مسلي هذاك شي طاح نباكي دنسل يعطيك الصحه خويا احمد بغي غادي نغ كل حاجه سيتادير كونت يافي دي ريفونديكاسيون كابيلي الحكومه ينكز مراس سمع الحكومه كيز زمر غاس سمع كان اعذاون تودرت كسوسون دو راسا باسكو اما ولا وخام حرزنا خام لكنو احرزنا الشعبيه طفن البوفوار سارت مي اين يخدمن الشعب نتمورث وتخدم مثل فرنسا نغضوط الراس ديك شمن تمورثاي بون قارن مانيبيولاسيون سيتادير ا شاك ريفونديكاسيون de la Kabylie, l'armée étrangère. Tout le monde les 17, les 20 millions d'Algériens et d'Algériennes, que je remercie, que je salue beaucoup par leur acte. Béchik, Adifak, Omsbatler, Kmourthaïni. C'est-à-dire, à chaque fois que c'est comme si on est aveugle, renard, ذي قرمن نوان الشعبيين وريت خميمارا تا الشعبيه يتخمم تو سامبلومون يتحب يهمورثيس il est trop patient parce que nous cherchons dans tous les domaines. L'Algérie est gravement malade. Elle est gravement malade. Il a des professeurs qui font des recherches pendant 40 ans باش تصوني. يعني يخدم لها فلان وتخدم مالهم كركير. كذا نسعى غدينير parce que bon j'ai des questions على كل حال mais je vais laisser le داكو ادو غلط بعد ارغورك نقيم دي ثمورث الجزائر اليزي روح هو الكلام مزيان يشبه يا ربي يعني لو كان نسعوا الكوراج سي مغناس الجزائر كي تدني سين ووالن لا جي يقول لو 22 شي يقول تنكراو كذو ذاك لا عمرك ولا ميم كثوراني ولا شي ودوك النار الجزائر نمتو دايوري مالوريزمون الا شويه طونجنوي الا دعينا الا فايقين مي سي توجور لو سول هيرو سي لو بوبل سي لا كابيلي اون طونك ايكول في الانترنت زمان لا كابيلي تزرع عسير الانترنت سوتيد ليشيل ناسيونال سكنيتي بيان يفقدوا حدود الجزائر شغل نزارعه كاعزين كتفسو ثاكي يعطيك الصحه خالد نكمل ذوك قوالي كيميا نيغد ذاك انت تمورث سوود مما ثم كان تسيلي تجهد سي لي انستيتيسيون نينس لي لوا نينس سي صادوف نينس لا بعد لا كونستيتيسيون لا لوا فوندامونتال لو كان يعني ثمورث ثيريون لي فيولاسيون دو لا كونستيتيسيون يا كمان تروبريس نساقوث نسنس ولا رديت مورثنا لا بروميير فيولاسيون يخدمت ديجا بوتفليقه يخدمت ايمي ايغلدين en 2008 il dit en Makaïa le mandat سينار غورس يلي كيتماكا مش كيف غانا فيولين لا كونستيتيسيون يسهل سمات الحال اما كنو ثنين زكان سنيت من دوت ولا انا راه دوت من دوت هاك لاني الجزائريين ما ديك الشينيه ذا شعبيه استطبقنا في اللاك اكني وثا الحال عندها يبغوا يلي وصادوا في اون لوا استطبقنا في اللاك دون لي ريغل دولار مي كنو ثنين اسكروا تو بيرميتر ا شاك فوا تفلقن دي لا كونستيتيسيون داين يجان تيك السيده غن البوفوار الا فيولي لا كونستيتيسيون عندني نامش مي لو 3 مارس نيا مي يديو تلواني وكنا سرسن يتفتر نسن او نيفو دو كونساي كونستيتيسيونيل سوفران ديون سميتها ريغلمون انتيريور كان او نيفو دو كونساي كونستيتيسيونيل عندي دنان ذاك النيو يزمر ومدان ادياس هذه سرسه تفتر مواطنين بامكانيس داين يجان زعلان يقول نقول كان الوطنيين بلا ما نسوي الفلاس مسلايم البغارات نهضر الطاس فلاس في السلال زعلان يقول نقول كان يروح ويدا تفتر
Bouteflika, il s'agit du Conseil constitutionnel. C'est la première violation. La deuxième violation qui a été faite, il s'agit avec un certificat médical. Donc, il y a un Gazaïen, il zmer, يكمل ثوالين 95 على عهد 95 نتسا ركازي لاك السبيطار على حساب والد كان كوم انفورماسيون هنا ضيف كان يسلم ان عندها ثانك السبيطار كلا سويس دونك دان كوتي يلاك السبيطار يش بيضر بيضا موطين كاين كتشمنا السبيطار ماشي وين يصحنا غادي يروحنا السبيطار دان اوتر كوتي يوساد افيك ان سيرتيفيكات دو كومبليزونس زعما سميت ان سيرتيفيكات دو كومبليزونس اذا انت رد سكغارا ولي اكسنا ايكغيك اثن تقرا ونيت لا كاستيون افو دو ريبوندر دبر تقريون مي الا كان ومك الهضره بارابور ودابونايين اي ما يدنو غلط من داوين نتمورت الجزائر لقنا عليه مرسان تمورت الجزائر لا كوني 9 كونستيتيسيون 9 لي كونستيتيسيون اور كو فرنسا دوبوي 1958 فين الامريكان صافي تعدى ان سيكل دونك ميلان اللي تمورت لنا خيرا وين ديال الوطن ادير روح ادي الدم ادير الشناقايين ثمن دوثايين اسدي اختيار اسدي خدم ذاك وستيمين تا سو الميزور دونك بوتفليقه إلا قد نسميتي كان قسمي ديوود أثان سي لا كاتريام فوا أني إلا توشي على لا كونستيتيسيون ثم فيك نسم زواروت يخدم ذا سلواي إلى بدا Donc, Nekeret, on a dénoncé le viol constitutionnel, on a dénoncé parce que, vous voyez, Winnie Goukeren, Azeref, ou Gouda Zaïren, parce que c'est la limitation des mandats, ou tout ça, c'est pas un cadeau édifiant, le pouvoir en place, mais par rapport à Roumanour. Donc, ça de nouvelles cannes, oui, soit le directeur de campagne, Iglan, l'instfrانينيه pour le 5e mandat donc اسمين قلت غردينا نكوني متنقار اللي ثمورتنا نقارض ولاش لي انستيتيوشن ولاش لا سيباراسيون entre les pouvoirs ولاش يا ان سول بوفوار يقلان غير يفسن يون ومدان سي لو بوفوار اكزيكوتيف دونك لو بريزيدون دو كونساي كونستيتيونيل لو كان يلا شويه كان القضاء لو كان يسعى شويه لوطونومي لو كان سي ان بوفوار يخدم اكنيت لا غادي يتمنداو فريمون غادي يهزر اسكو تقدر القانون نغلا جو كروا كو اسمين يروح زعلان نا اسمين يروح الويد ايزون ديبوزي بور دوتر كانديدا باسكو يفو با اوبليي يا دوتر كي اون ديبوزي بور دوتر كانديدا دي دوسيي لو جور نيسم سي داخل لو كونساي كونستيتيسيونيل il va les rejeter mais malheureusement نكوني نقارد دي ثمورتنا جامي كان القدر القانون نقارد امزوره يحبسن في القانون سمورت ذا بوغيير سي بيان لو بوفوارايير سي بيان لو افلان سي بيان لو اراندي وي صوتا ران السيين ثمورت الجزائر اوروزمون الحمد لله صوتا كما ما يوث الحاجه في الها اطاس سدوك الاكدو ذا الجزائر يوكل اروح النوني تربيه سعيد لو 1 مارس اكدو يعاود يفض سافريد تيكي تاي السولي تدرجت ايميان ريخم مرة كان في السانكيام موندا بوتفليقه يناد لو سيستيم ديغاج الور كو لو بوفوار بالك يتراجي هذه قيم كان لك نديثينا سانكيام موندا باسكو جوست ابري يفوض ذا انتس الخرجه تجديد عندي هنا ولاش لو سانكيام موندا معناها هذه لي لو كاتريام موندا برولونجي زاد دينا وقف كلش نوغا جوستومون تملزاوس لا كونستيتيسيون يمكن تولي السكنه il y a même pas lieu de parler de la constitution. Nous sommes dans une période, une phase d'exception. Et il n'y a pas à discuter. La volonté populaire s'exprime dans la rue. Donc, on a et la volonté populaire s'exprime de manière claire. Il tolère une rupture radicale avec le système. المعنى ساكينيا دوستور غينيا ميم وسلحه ثاني تكون ساكين il est dépassé la constitution est dépassée خاطر لو كان نوغ الدستور ازكا يزمر ازكا كي يبوت في لقاج ديميسيون ازكا اي بان المصالحه تنتقص وكذا انتقال الدستور نقصولا هذا تنتقص بن صالح بريزيدون دو سينا اداه لي زيليكسيون ديسي 3 موا اي انشتاقين الشعب تيقبل لنا dès maintenant, c'est-à-dire tous les scénarios خاطر الدستور سيمانيس دابا تولي قال لي 5 سيمانيس ذاك وستيميس
Cette constitution a été Oui. piégée. Cette constitution ne peut jamais dégager une solution en faveur du peuple. Toutes les solutions en faveur du système. Système. Dans les 3 fois, 2002, 2008, 2016, jamais ça a été ouvert. Il faut par les deux chambres réunies. Il a la majorité. Il faut 2002, c'est par la référence par un dispositif constitutionnel, donc les deux chambres réunies. 2008, kif kif. 2016, kif kif. Elle n'a jamais été consultée. Pour vous dire en fin de compte, c'est-à-dire toutes les solutions même l'offre qui parce que moi je ne crois pas, je ne sais même pas, je me pose une question, est-ce que ça, est-ce qu'il y a voilà, on ne se voit même pas. Ce qui est proposé par le système, il vient de répondre. Il répond la dernière marche qui était gardée. Il répondait, il rejette et Bedoui, et la Mamra, et le Khadar Brahimi, et Bouteflika, et tout le monde. C'est-à-dire le système en entier. Le système avec son fait du premier, puisque le pouvoir est raison, ils auront avec une souture là, et tout galin tiskhmsa, Sénaroros, il faudra une slogan système dégage. Oui, exactement. Système dégage. Khatar sur la Guinée, c'est plus dangereux de proposer à la Guinée l'offre de Bouteflika. Khatar c'est qu'il y a moins un 5e mandat, il limité par le temps. Soura, il s'arrange un mandat à vie. ولا ميم با ما يحكم الشعب الميموث ربيع خالد سي لا ميم شوز دان سي لا ميم كاستيون ثمن دوث الجزائر لا شاركيت كونط اون فو نتبدل لي سوق نبغى سورتو كشيت لي او كور كوم ديبوتي دونك تزريت ا بوبري اللي حالا امك تسدو اتخدم مصادوف ما رديف لابليكاسيون بالك عاد يصفى ضوين نطنين mais la constitution par voie référendaire au niveau de la PN ou le Sénat donc ça donne ça qu'une vendale puisqu'ils sont majoritaires si je viens d'essayer أولينا تساعد نسعى une constitution ساقيش بيان بين يكذوذن كني السوتور المدن استينا السوثرني مزوارو كذوذ نزال قسمين استقل فيقول لك انا بيرسونيلمون دايور نغتي بلوزيور فوا نغتي صافي واحد 3 موا دون دي شين دو تيليفزيون ني غد اما كنا كذوذ ودي قرار انا ساقي ولا قرا العهده الخامسه الساقي الفو 17 كونتر العهده 57 يسقسنا ياكين نوثني كحكمن حكمنا راسا اسكم كراد اسكم خلف اسكم بدلن بدلن يوذ ماون ذي بوم بلا غير بوم دين رشاد لي غير فلان الميدي يقول بوظيف نغانت غير نغان بوظيف باسكو اللي ورا اور سيستم واللي ورا ذميسن وجده الساقل داير تسنا كونتر دو فورس سلا لا فورس نجده سلا لا فورس نوجده سلا لا فورس كذوذ الجزائر لا فورس يناير لا فورس نششنا إذا كان تمورت الجزائر يسي قارن يجدة لي زوريونتاليست ألا ويقال لي زوكسيدونتاليست ويقال يتعاون فرنسا ألا دونك الجزائر نغني زوران سنا كونتر جدة وجدة إيه لا جدة لا وجدة أكدو ذي السوتورة سيوث تغوصا يشبه يا ربي تاكي تغرينو إمغناسن إلا قاسا قد نسوف لي ريفونديكاسيون سي قد نسوف أكدو بار دو سيستيم وي دا شو كومون دونك دون لا بروبوزيسيون أدنيني بوتفليقة مانتونون رابيدمون دون لي بارتي دوا أنونسي سا ديميسيون تراجو الكاغلي نتراجو فاكتورتي دياوي نتراجو غير خدمنا كذا كراك نحفظيتي كاينات تعريب كل شويه هذا قلق سيمر تروحوا يا ناس عاجل يديميسيوني اني نسوثر اتيليون يمكن نسوثر لا كونستيتيسيون نسوثر لا كونستيتيسيون راهي ذومن لا كونستيتيسيون يتوافد لنا راهي السمانه وتبديل انت يا ال50 يا 40 باسكو ورو من بلاد عايشين دا لو كان يومينا باللي كسمور ساكالا درن ادخل من كونستيتيسيون بور او موان 20 ans بور او موان 50 ans تفكر على والي رابيدمون سي بور دير بلي سا la revendication du mouvement national de 1926 de l'étoile nord-africaine, c'est l'Assemblée constituante. Le mouvement national après les indépendantistes de 50, de 49, même les berbéristes, les militants berbéristes et de Saoun, c'est l'Assemblée constituante. C'est le Hussein Rahmar Binga Wadam Zouaroui Dinadi, 63 Smith Fadela Pen, il n'est le peuple algérien, généralement, c'est un cran et des c'est la réplique
profonde des masses populaires à la dictature. C'est la déclaration de Khdem en septembre 63, début janvier 64. Et c'est la réplique profonde des masses populaires à la dictature. C'est pour ça la Constitution, il a une assemblée nationale constituante. Il a cette manglette. في حلم تزام تنض كستت ماشي في بوتفليقه système انبدل وايد. Il ne s'agit pas de personne, il s'agit de la nature. طبيعة النظام طبيعة النظام زرير من ليكيب ناسيونال ما مازال الرشوه المحسوبيه ديال ولا لو كداوذ ميسينغ داخل ما يفرات ما يلا ديال الراجل اغلاقا هذه الحلحه فياكين الساقي لا طبيعه النظام اي طبيعه النظام احمد عندي ستيلي كلي ريلاسيون غير الحاكم ذي المحكوم ولا سيديني غير الحاكم ذي المحكوم الدستور الدستور كي باش هادي لين سيريوزمون يصحى الا ذاك ذا سيدي شوفون مي لاين بي الا قاتي لي غارونت دو ريسبي de la Constitution. اسكي دوك اللي يخلط كلش نسرم يمثلني ان كذكراتي غير نمعاون خمم اسكي الا كان ديبا الا كان كونسيرتاسيون كوليكتيف ايوا كان ديفا وين قال جون جاك روسو الاراده العامه لا فولونتي كوليكتيف. Très bien. مصدر راجي. ثاني ثاني نتمناو لا كونستيتيسيون يمدوك لنا مسلين فلاس سعيد يند نسعى لا كونستيتيسيون باسكو اون كونستيتيسيون هذه دميون كل دقيقه سي تبدل كل دقيقه تعفس سي با اون كونستيتيسيون خالد ايرنا دو كواليس يكشم ايرنا سوريف مدينه باش تقعد تمورت يلاق اون كونستيتيونت دابور une constituante elle différence une constitution يتمورت وتنتبدل على الدور وتيلي سني مدنر كليا البوفوار تيلي سنيس الشعب تيلي سنيس ونسان الحقيس ياويت ونسان الحقيس ورثي توارى امكي تصوريت كتشينيو سورتو هاد تسكير مليحه فواليه امي عقلك زخل لو فلان مي تصفين ضد اما كني اوبوزون او ريجيم اوبوزون او فلان. Très bien. Il est temps de faire appel à la raison. La situation qui prévaut en ce moment في موريتانيا sincèrement يونو اللي صرا المصالحه باش يروح هذه شعل تمسنا غادي يرز الموفمون ينين والشعب يدفع en masse dans tous les coins du pays. Donc je le dis encore une fois, il faut faire appel à la raison. C'est vrai que la violation de nos institutions, parce que la seule raison, parce qu'il n'y a pas d'indépendance des différents pouvoirs, l'exécutif, le législatif, etc. C'est l'une des raisons. Nous avons des lois qui sont extraordinaires. Sincèrement, moi, je le dis, je le répète, mais malheureusement, il y a l'aspect de violation de, qu'on ne veut ou pas. Si on l'a violé plusieurs fois pour des raisons, parce qu'il y a des partis politiques qui sont là comme des appareils, nous le savons tous. C'est-à-dire, ou vous obéissez, ou vous êtes condamné à l'intérieur même. Donc, vous me dites... Moi, j'ai toujours été un électron libre parce que moi, j'ai une vision universelle, une vision qui va mettre l'Algérie sur un diapason que les grandes nations. La constitution actuelle, c'est vrai qu'elle a été bafouée en maintes reprises parce qu'il y a des gens malhonnêtes dans le système qui n'aiment pas ce pays, ils regardent leurs intérêts qui sont au-dessus de tout. Donc là, il ne faut pas dire, il faut qu'on se mette autour d'une table. C'est tout le monde qui doit, les gens, ceux qui sont sortis qui défendent Robert, ceux qui sont encore là, parce qu'il ne faut pas qu'un soit lourd. Il faut qu'on discute, il faut qu'on parle, prendre une composante de ces jeunes qui sont dans la rue, faire appel à l'intelligence, faire appel aux intellectuels, aux hommes sages. Je ne ferme la porte à personne, sinon c'est de l'extrémisme. Il faut qu'on s'écoute, il faut qu'on apprenne à communiquer. Si on doit déléguer des gens sages, s'il y a des gens sages, on en a, l'Algérie, oui, il faut qu'on se mette autour d'une table. Il y a des concessions par-ci et par-là. Il faut que l'Algérie redémarre. Le train, il n'est pas en panne, il est à l'arrêt, mais il faut que le train redémarre. Il faut que ce soit un départ d'un TGV. Parce que nous avons une destination qu'il faut atteindre rapidement. Il faut que l'Algérie soit entre les mains de ses vrais enfants. Ils mettent des qui ont un savoir-faire. C'est comme quelqu'un. Donc,
ويرى ينهرنا كي لازم هذه اللي السنه غادي ينهر ويسعى البيرمي باسكو دي جون ينهرن واللي يسعى البيرمي نهر يعني كوني نبغى ثوران الجزائريه تسالي كاري فسن يرجازن د الخالات ينهرن وسعى البيرمي نهرن وعلمن لا ديستيناسيون une destination saine de manière à ce que l'Algérie soit forte comme ça a été dit dans le congrès de la Soumane. S'il vous plaît, je vais continuer quelques années parce que sincèrement ce qu'il attend le peuple maintenant de dire que on va pas exclure, oui, mais il a cassé tant que la volonté et que ce système dégage. إيواشو سي فري شحال يقولي نقرصن هي وتقيم الطبله او ندنايين بريد ام كتفوق كومان السيء هي كو لا سول فوا Il y a un seul, c'est la voix du peuple. Aujourd'hui, tant que le peuple il demande que ce système dégage, il a أضروح. ونزمير أنا مسا نجمع ذي السن ويدي قلنا السن الإنسان يتسبع لا كريزية ويدي قلنا السيان يخدم السي باسكو جو رجوان خالد ميدينا سي كوا ان سيستيم بوليتيك ذا شوت المنظومات الحكم منظومات الحكم يقبنا وذابوين أمصبات لي دوبوي لانديبوندونس أسوجور منظومة فساد منظومة مبنية على أساس الرشوة مبنية على أساس النظام الجزائري مام صوتا إيزوان مام أتاكي مام لانتيليجونس النظام الجزائري صوتا الرنس وتخميم راه دونك السيني il est temps effectivement que Willy Guillen à l'origine de la crise parce qu'il y a la crise il y a une crise politique il y a une crise économique il y a une crise sociale il y a une crise de confiance Willy صوتا السنة تموت الجزائر داير مام صوتا كيس قارن هزن كيس les piliers soit شو يتبنى تموت الجزائر c'est pour ça que quand ils ont respecté اللي ديفان le congrès de la Soumane jamais انا كيس قارن حدا من تعيش الساعة فكا السير je pense que on doit être très sage on doit être très sage et la sagesse مايلة نسرا وين يطلبوا حدود parce que اللي نحاولوا من العباد السينية أدبرون ils cherchent des places ils veulent se placer en avant أدبينا non السير c'est l'Algérie أكنتي بغا وحدود attiré en dehors du système, attiré en dehors des institutions qui se parlent khayaliya, parce que le chien, c'est réellement, il est député, et il a dit est-ce que l'Assemblée populaire nationale, elle existe? Est-ce que cette institution, est-ce qu'il est souverain aussi? Est-ce que مازال parce que de Noël il était greffé هذا الزمكتي كان امك الصوتن ما نظام جوده الجزائر وكسعر كونفيونس لا جوستيس تسمون هذا الزمكتي لا جوستيس دو لا نوي السمين الصوتن تلاعين تليفون les juges يوكل تسوبان دي جوجمون aujourd'hui moi je rends hommage je suis très heureux de voir des magistrats algériens et des français pour dire basta à ce système qui demande سمحني كيف من الاولين une séparation réelle entre l'état et le pouvoir ou un pouvoir judiciaire indépendant. تربية سعد dans le même sillage. Dans le même sillage, c'est vrai que il faut dire la situation. Tout là, on est en crise. C'est vrai. Pas la crise. Mais pour que l'Algérie puisse redémarrer justement, je pense qu'il y a قصنك ساعة وقن justement pour le train ديقار اللي كذا عاود ديما إذا قصنك ساعة وقن إذا قصنك لي فران إذا قصنك c'est le système. C'est le système qui a bloqué l'Algérie, qui a plombé l'Algérie, qui a gelé l'Algérie. Le système il a il faut aller vers carrément une quête d'ignorance. Bon, je suis dans des collectifs, on propose, on discute, il faut une reconstruction de l'État. Il faut un nouveau acte fondateur de la République. Il faut marquer la rupture. Il y a une rupture profonde. Guerre, le système guerre. Ils vont venir après. Déjà une rupture politique. On doit aller vers un nouveau ordre constitutionnel. Mais bon, Cheikh Khaldi, il a proposé la constitution. Il y a plusieurs solutions maintenant. Mais la première, déjà, des préalables, on n'en discute même pas. Rien n'a changé. Après 4 semaines, 4 week-ends, 4 semaines. Dans la semaine prochaine, on va avoir un mois. 22 février, 22 mars. Il n'a pas bougé
كيقال تقفيل على ça ça veut dire qu'il y a encore dans voilà يتناقش الشعب voilà et la responsabilité de c'est la responsabilité du pouvoir parce que على ça قاعدين الشعب يصبر يفقد روفري de manière pacifique mais قاعدين كي ولا خير الحوايج لا ديرنا المشاكل سخلعت خاطر سما تويض سوالض تصوض تزرد لا بوليس فقد روفري زرد يتسدو le système s'isole chaque jour. Il s'isole chaque jour. Là, même les organisations qui saillissent, du côté chab. Les juges, ils vont dénoncer le système. Et bien, ضرات à l'échelle nationale. Des policiers ont tenu. Ils ont manifesté du côté du peuple. La police d'Alger, ils avaient de la retenue. Même le Cheikh Al-Jamal, et voilà. Et bien, dès qu'il y a voilà. Très bien. ثورة نزبرد ذاك نكذودي ندواليس مي يبيني ثيد ماد 8 مارس انا الدور تاعي قاعد هكا يناد سيستم ديغاج لمعنى الا كان قيمه نخمم ماشي طوح نسخن ماشي طوح لا غنا هي le peuple de Guevara يناد السيستم ديغاج معنى quelles sont les modalités امي le système هذه ديغاجي امي هذه لين انواثن واذا هذه لين يوكل أذفدن لو سيستيم وإذا كان ديفدن أكا غرزات أيضا il n'est pas temps de structurer justement le mouvement moyen cet engouement populaire est-ce qu'il n'est pas temps de mettre des leaders الذي يسلحون الموفمون moyen باش صوتنا الفغي باسكو تورا سي دي مارش دو غوفريد تسدوني مدنن يا ان انغومون تفاغ ندير كل المدنن مي سا بو اوسي ازكات الزمر داغني اللي حاله غتبدل هاد عيوني مدنن باش كي غا توالين كاين كاين سعيد جوسكا بريزون يا ريان اشاك فوا يا ان تور دو باس كي سفي ثاني يكسويهين يراد ويهين يكسو يحيى يراد بدوي العمامره ايتترا يود ابراهيمي زعما كوم كونسيير يويثيد يوكن خرسم نتا باش هذه قيم او سان دو بوفوار مي دا سخر فيك سخر دي السوايع مي انواثنا كاين مدنيا خالد انواثنا مدنيا تصوري تكشي زعما دايرين دوفون دو لا سين سياده فلا باش الموف موين غادي يسوى ان نوتر اسور سكن ولا كذوز الجزائر لكن ما الا يسوثورد ديال يونامي يجزمي تقرا يا خالد فلا يوثنتي ذات سيك اطاس il y a des actions éventuelles sur internet سنظهروا لهن لانت ذاكي قراولين بكايس غندني لانت قاعدين زران نودي السوالن لانت قاعدين نصري ورا ودي السوالن مي مرانا تي لاناليز دو لاكسيون اي دو لابيل ني عندنا في بلي تشدو دون لو سونس نسلحو تيلوفا نتدو دينا نتدو رزاف يا ساكي شبايا ربي دي تكوني تاكين لك ديكوني تاكين لكاكين انوي غيسداون نكوني لا فولونتي كوليكتيف غيسداون يا تنج الا كتنج لا فولونتي كوليكتيف هكذا غتسداو واش نخدم انا نقارون لا فولونتي كوليكتيف لا خاطر هي اللي وناك ديني تاع لا فولونتي كوليكتيف ينو هي اللي وناك نتاع قارون فيا تنجسا لا فولونتي كوليكتيف راه غيتسداون ذا شو اذا سوتر كواسا يدي تفغد يفغد دي سازواره يفغد مكيس قارن النون العهده الخامسه اي زعف مقرن يدي يفغن اسميك السرس بوتفلي قالوا الدوسي ناس الكونديداتور لو تروا اسمي سرسن الدوسي اسميك اسمي كذوذ سيرم قلت الجزائر الدوسي نوكذوذ يا سيرم الجزائر اذا كذاك ديني غا مسحمد لو تروا ثم دقي نكنترفونير ديجا لا بي ام خما غدا ما كاين اون بروبليم دو سورتي دو كريز لو ريبور دي زيليكسيون لما كيسقر لكن لا كونفيرونس ناسيونال اي لاسومبلي كونستيتيونت إمرني لو كان ديال وقتني إلا دخل دون إما تبتغني تقولتي لي ورا لخاطر لو كان يلي ريبروك في لو تروا وانا شي عفاس بصاوض كسبيطريق لا مازال ديبوزين داكشي تبغى الجزائر غير السباس يسيدي يسوفغن لا دينيتي اسمر اكدو دنش تقوا
Américain, Barack Obama, c'est toujours un jeune président avec l'allure d'un sportif. Demandant, يروح يكشينا سقيم الدقيق أسا ماشي قبل العقل. أنت ماشي قبل العقل. يكدود الجزائر نتوعايرت. تعايرنا غد يكدود التونس قال الانترنت يتشد يكون بوكيمون يتشد يكون مالادي كالي شو با نبغد نفدك ايا سي بون نكس الهمه من برا نكس الهم من داخل دونك اون فوا يقود الحكم يسد سا دوسي بوتفليقه ذينا يونا من كيني زرير كان سي قرايت ما قالت فكير سيتي وغار دفير زرير ورد يقول يوفر مي زرير غير ما يستوحاش يعطيك الصحة خالد. زريغر ينشدو في قد كمل غوالي ذيني جان كيني جي ديبوزي ما ديميسيون دو لا بي ان ترى جو كيدينا مسألة الضوء غير مدينة تاع زوارتيين جي ديبوزي ما ديميسيون دو لا بي ان en tant que militant politique j'ai déposé ma démission politique de la PR. ملا انا بعض خالد دوري ديميسيونير سوق مش كانك ديميسيونير. راه جايني تقارنا كيف اون اكسكلوزيفيتي اون اكسكلوزيفيتي د احمد باسكو العباد نك جابيل انا رجل لا ديميسيون بوتفليقه certains camarades militants que je respecte ça rejoint la démission Khaled Tazar et puisque ça la démission c'est TQ5 تقبيلات 5 دي سزواره اي صرفه اقدر تجميل تم قرانت يميد الصورة وسي غد غا 16 الشغالات اللي رونديفو يغير باش هذاك الدنيا سي لا بروميير شين دو تيليفزيون مي بدا لي زيفينمون يقيد يسولن يعطيك الصحة بغي غاد الزراغ اي غرود تسولن انت راثيا او كي مزداغ نتمورت القضايا الجنرال مقرني دخل دي غرود تاع الديرارة ماذا قلا الدولة تهكيد وانا راه غد حتم اكذو دينا واليس تاع لا ديميسيون شقعت exactement كتبت ذكير لو 3 وصوار بوبلييرتي ديك فيسبوك تنتلا يداد خاطر تلا الا اللي خصص لا كونيكسيون جوات 10 ميلو معنود في غران من 9 سكوند وقيله من 9 مينوت يدفع حتى لا ديميسيون اوفيسيالمون اي ابارتير من فاتوره تيد بوبليير فيسبوك les réseaux sociaux très bien alors en exclusivité اتنا اسمي ساكن بوشارب اتنقل بيرون بوشارب اثر ديميسيون اكسكلوزيفيتي ديميسيونين بلا ما يساولي دو بعض يساولي الجزائر يساولي النيفيو يساولي الحرمان تمرت الجزائر يمكن اللي ما زيغنو نترزون نراهن يمكن اللي ركز نقول ما ندور نتوخير جوست باش اسيد نسين على التلفزيون هاتين تايني سي لا ديميسيون لخالد تزاغار تمي يوزلو هو ذاك اللي خالد السوق مش كان يتاخر ولا يتاخر ثاني في كاوني الثبوت ونزرا ذاك اللي خالد دركز القدر دركز نسيدت غاث كوسكاس يبدا يعرض غا ساكن القيمه ذيك زبر داون مكان ثيثيوين ثمينوثين مسلاي كفين ضرانا كيف كادي ثمور القبايل من بعد مدي مسلاي ومداكلنا خالد يفكا ياخذ ثبرات سنينس سبوث ذاك اليوم يتاخر لاسومبلي بوبولار ناسيونال يتقراسن كرسي اليوم الا نكون حوايج غارا مي هذه اللي غادي ثما سنين الدرجه تاع بالك يسعوا ولا يسدعني ديال لا ديميسيون لا moi je suis dans ma mission sur Choura on démissionne avec une lettre bien يعني هذه الوصيه تلمون كو لو بوبل يعني تصورون سيون هو كلا ماشي عدان سواء ذي الجزائر ثمناخ ذي بقايات لاعين القرن السيستم ديجاج افلن ديجاج نكون نقار نكون نسكن واضح الجزائري الموسيقى دونك وين يخدم اكبر يوكل هذه لوين غادي يخدم اكبر امي تبي كبر كنت الا قال مش فاهم كان داك الى لو افلان الى البارتي دو افلان فوالا الا لاين بي اس متستقل لايلان يقيم كناكي الا لو افلان 5462 نغا كويس قرب الى قصدنا فهمي. Écoutez, moi je voudrais rebondir sur le mouvement Ilan Libera. Moi je pars d'un principe, parce que maintenant il faut apprendre des erreurs et des violations qui ont eu lieu par rapport à la Constitution, etc. et voir نظر ثلاث غزات. لا شي تحت قبايليه بس نكون فاهمها راه رومي. هكا دونك داكشي بغا دينير ثم من جا في رجلين الشعب يديفونو من جات مبلاق الروي ويصلحها راه سا بو ارونجي certaines personnes كاين تنجر معينه حبسن. Non. Donc c'est pour ça il faut qu'on se constitue en collectif
تمرت الامريكان دون لا بلوبار لي زونيفرسيتي قارنوا الموديل قارنا الليدرشيب اقروي يمكن زعما الا انت تفض كل جمعه كاين دوينات ومن بعد جوسكا كون يبقى يحبس وكان اسكو اديفك سكون اتون vous comprenez donc le mouvement il faut le mouvement qui est dans la rue الشعب يدافع il faut qu'il se constitue en collectif. On ne peut pas négliger le système, il faut bien négocier avec quelqu'un pour qu'il parte. Si on ne se met pas autour d'une table, mais il y aura donc le mouvement, la rue, les plus crédibles, parce que sinon il n'y a pas de sortie de crise. Le système dégage. انواد كويكرا ساعون لمان ذكويا وكان ديجاجون بعد ما يديجاج مهرات فانا مكلم خلاص نتفهم كلي فو بيان سورغانيزي زعما شويه شويه لورغانيزاسيون كويني هذه لي شويه النظام دو مانيير يا توجور كون ميم il faut dire qu'on le veuille ou pas il y a quand même des sont propres ويتحمل بالك 5% mais لا il y a des expériences on a vu que le mouvement داعرش عندك الصوت le jour النظام يتقارن نخدم الشفاء السيم الثانية ريفوليسيون باسيفيك كونكريتمون لا ريفوليسيون يتسدوا لا ريفوليسيون تسدوا دون طون امشي قارن تعرف سمانه الحراك الشعبيه لا شو ليكزي اجوردي نقراك بوتفليقه il doit démissionner le gouvernement doit démissionner on ne peut pas aujourd'hui accepter سمعيه مش غير اروح غسا اظهر واحد البدويه نغا ظهره واحد العمامره نهضر اظهر ذوي يدي يخدم بوتفليقه كونكريتمون جمال كونكريتمون صافي تراك ديجا اول تسدوا يورا سمعي كان السعيد اول هذاك من كان دونك نقاد نكون الا خاصني ان بيريود ترانزيسيون نخدم ان غوفرنمون الغوفرنمون انا ولا ما كنخدم انواع اللي يخدمن انواع نخدم من هو انواع سي ما كيستيون ديوان نغادي ديكتيمو وذا موين اجرار السير في مثيل في زيريين كون واحد قرط عبوط نصن الجنرال لا ديال اطاس يركزن لا نطاس يمسناون السا كي سون بري ابروندر كي تقارن الرولي لا ترانزيسيون مي لا ترانزيسيون سون كي تقارن رموز نغ اللي كي لنا السا ذا موين شو داكور افيك فو مي خالد كان دوموندي لا بارول كمل كان يقول لك يا خالد يشبه يا ربي فين يشدن لي بروبوزيسيون دو سورتي دو كريز والدينا مثلا مسيو جمال بارابور وتجي انت راه ثلاونا تعاود تجي انت راه جوالات قبايلي الجزائري تيركازن لان يركازن ماشي داش تلاقيك خص تخص يوث تغاوسا عندها قلاد 19 مارس هكذا باش يروح نيروميين دير الوقت وكذاك سي تيرميني إلا مارشا كايضرون 19 مارس بوتفليقة ما يسعى قيم ناس تيقيت انو يذمني اديني بركة اديني داين داكور جو ديميسيون داكور جو ديميسيون ارمل ميه ارمل ميه فياكي السوتر كما الناس نقلا ديجا وانت ملي ورا طاش وانت مشى ورا طاش يوم كسر عمي لقى نملي لان كان تسويعتي تسويعت نتاكيا الا قلا ريفونديكاسيون جمال ما سعيد رزت المخاوم الا قلا ريفونديكاسيون ديال الدور اجي كان ذهب النظام لا ديميسيون دو بوتفليقه ومشتقاته لا بي ان لا بي ان لو سينا لو غوفرنمون اذن اكذوذ الجزائر يزمر المقرادة سي مغلي وين يذون لما عنيش بيا ربي اما ترى سعيد من مقراد ما كنت مكريتيكين في لي بوزيسيون باش هذاك عرزان يترزا اكدرنو غيدرنو باش نسلعو لكم نداد يركازن يتنوغ ننوغ نتدو سعان لو بروجي نديروز كاثلا يديروز كاثلا سلاك لي بروبوزيون دو سورتي دو كريز شفيغ كيني قلان غرباز نسي الحسين تاع شارفين لي بروبوزيون دو سورتي دو كريز كيف انت داخل قال لي قال جيريان دو درودلهم قال لي ارسيدي قال لي بارتي دو غوش نسيت اكن مال انت كنت دي بروبوزيون دو سورتي دو كريز قسي قال لنا كويس يزي لي زمر يلا يون يلا نمشاور في يون وقبل تيدنيني وقبل نعقل فلاس نزمر نمشاور فلان انا مسفهم ديجا كواكارانا سور كالكا يون ان كي نزر غساقي وسيديني ذاكي كتي كويسنك زرا بلي ماس بوشاشي يسنا الا ديبوتي يدنا كلاس
il a député de l'Assemblée, c'est un militant des droits de l'homme, زعما مخلى فيه مدوكان من كتواليغ باللي يزمر الزكا اسنفك لا ميسيون ما جديد نديزيني اسنفك لا ميسيون une mission la mission de mettre en place avec la démission bien sûr. Tout ça ne peut être dit officiellement qu'avec la démission de Bouteflika. Donc nous allons attendre la démission. Nous devons se battre pour la démission de Bouteflika. Après 62. Il faut que la deuxième république. Très bien. Saïd, je ne sais pas, يلوان ستيكتين نسلم على مرض الزرع دي الطبلة هذا مقلع ذاك اليوم يا دي ديفيرجونس دو بوين دو في لان وديك هنا ودورا كسوي حتى ستركتور الموفمون مازال خالدين خلاق دي تزواري لا قضيه تخرس الوين تيكدو ذا باش تظهر ثفاث كون وين كيتسوالمت او نيفو دو لا ليغ دي دروا دو لو كاين au niveau de la Ligue, depuis exactement le 22, bon, Azkani Kan, on commence à nous d'abord en tant que Tidoukrioui. Il y a des gens qui jouent à Tidoukrioui وقبل نتمثل هي كاين كاع عندنا نزافات الكمداني كاع يعني القوانين نتمورتا وكيف. Donc on est déjà dans un collectif. Et dès le 27 avril, on a déjà une première déclaration في اسم الكوليكتيف. C'est un collectif 27 février. Là, ça Tidoukrioui تيغناوين bien sûr. Et de plus en plus كاع مسلاين ذا كينيا ثفراث ذا شوت. أكيد يعني نخدم سيني سقسين مزورون بيان سور نيغ افريد يفكاد دواليس يعني نكون سواره بليك انا هضر في اسم وموسوق فريد انا خمي من نغ ديفوكاتوينس اون اي اون ديناميك لا سوسيتي سيفيل مي كينا نؤمن بليك لا سوسيتي سيفيل ثوره زمر ادعيون تشور خاطر لا سوسيتي سيفيل ساعيون كان شغل ما تيتناز كايت في الحكم كنا زكا ونسعوا على الموندا زكا كي الانتخابات نعم في الحكم لا سي با نوتر موندا سي ان موندا كي نلقى الشوار لا بروبوزيسيون دونك كنا دو بارلمون نزمر دابور نملي دي بارتي نسلايد سن نزار شي تخميما خاطر الا قد نوض ارتفاعات ميم بارابور او سيستيم الوغ نكون جوستومون اساكيت من القار دي بار سيستيم اون في با نسخلطات كيمثال نهضر في السيستيم ونهضر في الدوله ليتا دوا ريستي L'État doit rester. Donc on doit veiller à la continuité de l'État. Ça c'est important. Et c'est pour ça que نقار الساقي الشعبيين دواليس بوتفليقه الا قاد يروح لو سيستيم الا قاد يروح مي الدوله الا قاد تكمل. سينو تمورت الجزائر الى دي اكسبيريونس افريدي هضرت كي قار فوالا ذا من نوع التلويث ذا من نوع الليسر ذا من نوع لهنا دونك كان اي اون ا في دي بروبوزيون الساقي كان اون اي دون ان كوليكتيف صح جوستومون جيت عالجيت هادو غالا اون اي دون ان كوليكتيف سولا قلا نسوسا كي نقرا كنيا لو كوليكتيف نو الى ديغس دونك لي موفمون دو رواي هيومان اكملا ميم نكون لي ليغ دي ديفيرونت ليغ افيك نو بروبليم تاع ما بغيت اقلا انصامبل لات الى الموفمون فيمينان دونك تي كنت نعرف في زفن تلاوين لان لي موفمون دي جون il y a aussi les syndicats. Donc on estime que toutes les sensibilités, les jeunes, les femmes, les syndicats, mouvement de droits humains, et on a déjà fait une proposition, et dans une heure on a fait la proposition, qu'on veut soumettre d'abord et les partis politiques. Et ils s'artillent. La solution de qu'est-ce qu'on dit نقارن بوتفليقه اللي قاعد يروح تلقي تم زواروس مي بيان سور ما يروح بوتفليقه تاش يقارن بلي لو فيت لي غاز دوال لو فيت انا ولا يحكمن on doit rentrer dans une période de transition. Cette période de transition est liée directement après le départ. وفين ربي بوتفليقه يجي قبل هذا يروح خاطر يسعى القانون في كاس القانون المد 28 افريل on a encore وقبل هذا يروح لو لكن قانا نسقم في مثال مورث le système d'Akhal, l'État doit être partie prenante. Sinon, c'est la confrontation. L'État doit préparer justement aujourd'hui le départ du système. Il n'a pas le choix. Sinon, donc il faut un gouvernement de transition. Le gouvernement de transition,
نحاول مثال لكن نلقى الدوله الا بقات تكمل الا قال لي مينيستير هذا كملت الا قال لي كل هذا كمل السبيطار هذا كمل كلشي غادي يكمل اي سا il nous faut un gouvernement transition qui doit gérer la transition mais c'est pas suffisant il nous faut une autre instance donc de transition c'est-à-dire une instance morale خاطر كان قاس ما نخدم الجوفرمون ترانزيسيون ما ديميسيونير وما ديميسيونير ولا تفنتقص donc une instance morale, cette instance, une autre instance morale, donc une autre instance de transition qui va être composée au maximum de 3 personnalités nationales consensuelles. Et ce n'est pas nous de décider, c'est encore une fois au peuple de décider. On ne peut pas avancer. Donc les 3 personnalités guinéennes, c'est eux qui vont rester l'arbitre. Donc on a un gouvernement de transition. Le gouvernement de transition, il a la gestion des affaires courantes, mais on doit aller vers la nouvelle constitution, vers la nouvelle république. Mais la constituante par rapport à nous, on a discuté. La société algérienne, il est traversée par des sensibilités. La constituante, c'est la loi de la majorité. C'est que la constituante. Alors qu'est-ce qu'on dit demain? Si on va vers une constituante, imagine d'aller une majorité. Imagine, une constitution avec une dawla islamia. Donc, avant d'aller vers ça, on doit baliser. On doit vers ce qu'on a appelé une assise nationale, une sensibilité de la société. On doit aller vers un acte fondateur de la nouvelle République. Une Algérie plurielle. Une Algérie plurielle. Il a est-ce que nous ensemble? ذا مازيغ ذا عرب ذا شاوية ذا مزافية اسلاميست بروغريسيست toutes les sens ما نقبل نعيش ensemble لازم نزرف في تمورت الجزائر c'est ça qu'on appelle le texte fondateur نزرف de façon à ce qu'on ait une constitution qui doit protéger tout le monde cette société c'est pas la constitution c'est pas une constitution qui va arranger la majorité ou écraser les minorités il doit permettre à toute la société de vivre ensemble حتى يعني جلوبالمون شي نقاط الدول الجهات الظلمات كان باش تقارن دي فوسين كان يكتم سلايين خالد ايش بيضر بما كاين ني با تو تافي داكور الواحد لا مسلاي سو لو ديبا قرانت مسلاي في الفزاع مسلاي قدي مسلاي Monsieur Salhi par rapport à la constituante donc a-t-il la majorité انشتاقين وكذا تيقضي قلنا نزيك نتدري داكا مي قلي بروبوزيسيون يد نعاشق بارتينا النظام خاطر يكبرن ونوغن في الجزائر خمنا 9 ناس لي بروبوزيسيون وإلا قارا اسن كس سوري فاكين إلا أنا كثورة باسكو ما غناش ني سون سور تيران توالي فاكي نكوني نتوالي باللي هذه ديميسيوني بوتفليقة 2 إلا un gouvernement de transition, un gouvernement d'union nationale, la mission essentielle, la préparation de l'élection de l'Assemblée nationale constituante. La خاطر اي مدوكال ماذا قلنا ونعجل نخدم اين غيسمليلن انا نفرق فياكين إلا كان عجلت لا كونستيتيون تاع دي سوفران لا كونستيتيسيون راه يمثلنا اكذوذ الجزائر نقرص قبايليش طعام بنينان ويني في مصرضاني مولان اندر انا مصرضو داخل لا كونستيتيسيون اندر دفا داخل لا كونستيتيون يند مثلا عمد يند يزمرز كادي يسلم تاع ماجوريتير وين يبغوا يلين ماجوريتير ما تشقع ضيع وزريان وتشقع ايماني ساك داخل النير ويزمرارا هذا وانتو درت وكذا خاطي لان وكذا النظام داير يناكلوا الناس هي غاضان واذا كي شارقنا راديو غالن يسن ان براز الوقت رزات هي غاضن وكذا النظام مي في لاسومبلي كونستيتيونت باشين وتتولي نار دايرين نو كذا شنو كذا ينندي مسناون يهرسن سي الحسين سي رحمه ربي يند بلي اتيلي وين مقارن لا شارت بوليتيك dans le cadre de la conférence nationale الجزائرية يروح بوتفليقة في اللاليطة يروح بوتفليقة في اللاليطة ذينا اتيلي لا كونفérence ناسيونال ذينا اتيلي لا شارت بوليتيك ذا لا شارت بوليتيك الميثاق السياسي شغل الكود دونور ني مسفهمه كنقلع عروش ابري خدع انت وياه هكا تربي
الشطح هو اللي معليش الشطح الحاد. il est d'accord globalement. Moi, ce que j'ai envie de vous dire, c'est une Algérie plurielle où c'est Magara dans l'exclusion. Mais qu'est-ce qui fait la richesse d'une nation? Si vous prenez un américain, les États-Unis d'Amérique, si leur diversité, je vous promets, il m'est arrivé d'aller une fois à l'UNEF, ناس درجي vous êtes linguiste السنطق قبيلي لا دونك داش باغي كاين باللي تروح ضغ الامريكان تصفط ذا شينوازي كاين سن داشو كاين ذا امريكاني وكيقر ما الا ذي نسل مثل ما الا ذا كريتيان ما ذا بوديست ما ذوينا il faut qu'on aille vers cette Algérie plurielle. L'Algérie plurielle ne peut pas s'allumer l'exclusion باللي خاطي ذني كي كان خاطر نقيمو autour d'une table, نمسفها ما نخمم لي garde-fous et cette constituante la deuxième république ne peut se construire ونزميرها غاد نخدم la deuxième république l'exclusion. C'est dans la différence شي أكثر اللي كم كيلير أنا نجمع ونهضر ونخدم نجرب شغل فروج توضغر ذا يفو با تعديض باسكو تحفظ هنا تحفظ كاين كتبدا كدا عفسه دونك كل يوم يختار ميمانيس اي لا دوزيام ريبوبليك كي فاتر تمخر انت تيدي الصحه ماريني اللي نمسفها كويس خاطر ما الا غتهضروا ما كيهضروا 91 لي اسلاميست نوثني جبدنا كان نو يا با ميتي تو الموند سي سكون ابل كنسقان الامريكان الميلتينغ بوت تو الموند دون الميم بو اي l'Algérie avant tout. الوغ ادو غالغالمون دخل لونيس قلنا يرانا بالك عاثي ساعه كانوا نستقسي قانوني ديف كاس نفكاول دونك تم زوت بعدين ادكمل كان قاولني لا كونستيتيسيون كنيا كي السمان كنيا on n'a jamais eu de constitution depuis l'indépendance à ce jour. On a un brouillon. D'ailleurs, je بدر بين مسفهمك فلاس. Voilà. كيف كان ديني غير مس درجي؟ مس درجي. J'ai une question d'ailleurs. Bon. Pourquoi ils acharnent sur les revendications justes de la masse populaire à chaque fois? C'est-à-dire a-t-il une masse populaire qui revendique quelque chose de juste? Là, nous avons dit que contre, on va dire une fois, le chef d'État, le président, décide de donner c'est-à-dire l'avis favorable, le revendicationnaire, on va s'arrêter كويس ومن بعد تغنين فلاس أكمل كانت مزيغت. اللي كانت مزيغت أشحال يسقسني قعدان أشحال لو ريفونديكاسيون قعدان أشحال يرقزني كموثن. Il y a eu 127 morts, bien aux 80 dernières. Il y a eu des blessés, jusqu'à preuve du contraire, c'est des handicapés. On va dire, est-ce qu'ils travaillent pour la personne, non pour la stabilité et le bonheur du pays? C'est ça, dis-le. ماس درجة en tant que citoyen, en tant qu'ex-sénateur, en tant que citoyen, ex-visionnaire de ce pays. Voilà, خاطر ça aurait pu être une question d'Harry Wigel ندير معليش شاركيني ثورة لا بد لك شي مقصود تاع ماس درجة ex-sénateur FLN. Moi je suis contesté à l'intérieur du FLN. À votre information, en 2009 ils ont refusé ma candidature. En 2009 تاع المضرمي دفغ قال لي بريمير قوم يجي عن l'accréditation parce que je suis fier parce que الدريان بقيتك بوطين في لي دي سوفون سيناتور وماشي كلش قال فلان ازقنوا يبوطين في لي sont pas du FLN mais là en 2009 باش تعلم. Donc il faut qu'on soit clair. Donc comme ça c'est vrai que quand on est en plein pouvoir, quand on a le pouvoir, il est difficile à نقارن استقبالي تستقطت ومشيش باش تستقطت ومشيش ماشي يلزم تنغط. Donc il faut qu'on soit sage, il faut qu'on fasse appel à la sagesse. Il y a des acquis, il y a eu des concessions du pouvoir. Il ne faut pas y avoir des غالنا ضع الزوق ورزرارو يسلرا. Le pouvoir il s'arrête, il dit s'arrête là يتقطتني الكلمة mais on est en train d'arracher des choses qui se sont des acquis وكم دينا يعني faire ماشي pour défendre Bouteflika. لو كان يقيم كنت غنان c'est le gros travail fait depuis les années 80 quoi. J'en fais partie de ce mouvement quand j'étais lycéen. Donc c'est vrai ذا منو غيغلان parce que c'est une identité culturelle يونو لي الزميره تنكر نناد باللي ما الا ونمسفها ونتمقى ضرارا سينو اقلاض الكفار سي دو كفر يوني يوسف يخدم متر 80 يون زرقاقي يون بركان اي سي سكي في لو شارم دي زان دي زوتر. دونك ثورة قيمة مسألتين تمزغ
لو كان بوتفليقه كما كنا مع زروطار سا نوزوري كوندوي لا قثويه ويسن رختاوي تحملت ذات تسونامي quand même il y a eu une volonté politique qui n'a pas jusqu'au jour d'aujourd'hui تدمم كرا لي بارتي بوليتيك سمح يا جبل الثوره قالنا نكونوا صارفها s'il vous plaît ça fait très mal d'entendre non ça fait très mal سمحي دقيقه كده ça fait très mal d'entendre comme quoi بوتفليقه يفكي تمام ودني غير يفكت سيد غاتا ليش ما تيرمينا جمال جي تفكر اللي بده ثوره نقرغاك. Moi, je reconnais que c'est un travail de longue haleine depuis les années 80. Moi, je sais ce que c'est. Je n'ai pas de leçons à recevoir, ni de civisme, ni de nationalisme. J'ai fait partie de ce mouvement. Peut-être à un certain moment, je n'étais pas là, je n'ai pas agi, je n'ai pas surgi comme mais il ne faut pas qu'on... Il a pris une décision politique, il a reconnu la langue tamazight, la langue nationale et modestar. Au moment où je vous parle, les partis politiques, il faut qu'on rende hommage. Il aurait pu le faire il y a très longtemps. Mais le fait, c'est l'essentiel, le dernier mot de Ntith-Dinan. Il n'a de c'est une langue nationale, mot de staran, etc. Les partis, où Gadn, c'est les racines des partis politiques beaucoup plus religieux, hein, islamistes et tout, et même certains partis satellitaires, sanafirniens, elles sont قارنتي العيب يمكن كذا ذاك باين غاسينا ديرتك عقلك ضارب ناضي لي ونستان انجليزي ذا تونسي ذا مروكي دونك لي زاكي il faut les prendre. Maintenant reste مازيغتي يلزم ما ولا نصدر باسكو pourquoi je vous dis si vous prenez l'académie berbère de quoi je parle الماضي شوف نحكوا la composante 70-80% n'a rien à voir avec l'Académie berbère. C'est moi qui vous le dis, je vous parle en tant que spécialiste de la langue. C'est dommage. Ils qui vont développer, vont faire asseoir des traditions. Parce que la langue, mais vous n'êtes pas des moussinines, les langues, mais les choses, je ne sais pas quoi. L'exception ne fait pas la règle. Ils me les spécialistes, les langues, باقي من 10 مع 20% ندمت العقال لي جون كي اون ابري سور لو تا سي بون دونك تمازيغ لا رجوع فيها سدير ياناكي il faut travailler il faut faire appel يرجزن الخلاثي مسنون et en plus prendre attache avec les autres langues du monde خاطر اللغه كما تقيمت كنزدخل امو بالعروس زدخل كان مود السوف وضارتي مزوغني كتزاد لا تمبيراتور زعما كيهضر سي سكون ابل لي زومبرين دون لي لونغ ادنفك اللغه تساوي نزقس نكون دناوين اي سي كوم سا كيل سفورم اون لونغ سي اربيترير ماشي القران زدر ميم القران في الفتوى الا الاجتهاد. طيب يعطيك الصحه مس دراجي وتيدو من ضحك تقصد كانت مازيغ حتى هي ما دنينا ذاك نسوكسي سيدي نكسو سيدي فكيون ولي سعر كريم مزيا خساره الساعه مازال لا تحييلا كانت مازيغتي وكنات سنغول وسيدي فكناري وكنات حيون دونك الا قفلنا نكنيا سي مازيغان الا قفلنا نكوني غير دافعا نكون هذيك منا من نوغنا حاشا ما نصاوضيت ارلفغين واتيليا توثليه تنزوارت ذي ثمورتيس جمال يشبه ضربي روح شي طوح الحال انكفو سوا نشتي بغي غاديني ثورا المساله دو كوزا ايفي ذا شي ديوينا كان نشتي المين الصوض اللي حاله كاين لا سا ثورا سيده في الله اي ثورا ذا استقصير ام كي ثنوي ما تسيلي الحاله ام كي تسوالي كي لي فوتر فيزيون سياده في الله ام كي هذه لينس الحوايج اسكو سا فا ساكسيليري سا فا س ديكونتي سياده زكا سياده زكا بالك هذا بيسك ليميسيون لا بريفيو تاع دي زكا تقول هنا بالك هذيك سياده زكا غادي لي دو نوفو دونك بالك هذه لي جديد بالك هذا وذاك كاين يسونت كونتر لو مور بالك تفانا كاينين بركايا بالك بون نو فير ان دوتر تور دو باس دا ناخذ السفن الحاجه نايطنين ام كي تسوالي جمال militant de la cause amazigh, militant de la cause algérienne, avocat, amki tsoali tasfihat siyada fillah. Donc, je peux pas laisser la chose, elle va passer parce que parmi les acquis, j'entends des gens. Hein? Oui, vraiment, c'est des adversaires, c'est des ennemis de la démocratie, des droits de l'homme, notamment de Mazir, parmi les acquis, Bouteflika, Ifkia Tamazir. Il y a 120 جون اريطان في مثل تنس اي ويدي ينين غنو العدم انا يعني ما انا كيتقال لو سول نسان
دونك الساينين امنوا في تماسك كذا الجزائريه يدوكل اميون ومدان يقاريو ما يمصبطلي يوتد الوقت يوكل تروح يقارد جمهوريه من شي باسكو الى قصا ما الا ادنسي وتدنيا سيكوا ليطا اش الدوله تاع مزوروس فاشوني تبدا في الحدود تبدا في الشعب السا الحدود الجزائريه وين يدينان اواليس ينات الحدود الجزائريه يناد نكوني السيدين نعيا من بغا ثروه غادي البحور كاين يخدموا دابا هذا بون يكسرفن بلوس دو 1000 مليار دولار ونولي دو لي كونت الجزائر السا ديال الخبار كون كوا يا بلوس دو 2 مليار دولار يوكران بان انت اوكران سنت دونك السا الحدود الجزائريه وين يديكرن انك نبغى انسون الدوله عندها انسون انجستيس فورت انجستيس انذا امدان مديرو هذه حسيمانيس الي بروتيجي فكان بغي غاديني غدرنو اولي غيمدو كان يدي قارن سي فري نناد نروح vers une période de transition نبغى un gouvernement de transition qui va gérer cette transition ومن بعد الى قد نسمي كثير هذا بو ايام صباط اللي مدوي يتبع يدي فرانزيس باش تعيش تزوير اشاك فوا اللي نسفرانين اتيلي لافرود نكونين الناد تخيداس احنا ناسين نسنت فوالا دون لافرود الناد الى خنسعو une instance indépendante qui va gérer les élections. Il a qu'il y malgré une bête de la Zaboum, malgré une bête de c'est vrai, un gouvernement a différent la volonté populaire, mais il voit qu'il a différent la volonté populaire. Il a un الآليات من بين الآليتين il a نخدم كيس قال هيئة مستقلة للإشراف على الانتخابات. استعرف إلى خنسعو استعرف يعني يوث نسقاشوش نتسات اللي جيرين تفرانين. ما إذا كوماسي يقول فيشيي الكتورال الماذا سمين ادينين لي زيليكسيون ما الا ما نجا كان حاله كنيت ثلاث ولا انا غنقار باسكو الا نخدم كان الساعه الفرو اللي راينا اون فوا بور توت الساعه نقارض ويلي قلان اوريجين دو لا كريز ورسعنا امكان السنديه سي با دو ليكسكلوزيون مسيو دراجي مي اون بو با اوجوردي s'asseoir avec ceux qui sont à l'origine موثني جزائريين ديال البحور تاع الحوت ويلي نوقف في الحساب نسن دوبون لي تريبيونو الا كان قاعدين واخا نشرا ودك الحساب سعيد ما كاينش كاين بارابور لافنير زاد كاين دو توت فاسون لا رو ديالوغ الحكمه كاع الديالوغ دون لا رو الحكم كاين قال يتاكد يقارد افريد يتراد على الساكنيه là-bas il est dans le camp du système. Il a proposé, la rue a rejeté. Reste guignant, qui كان هذيك الجي commencé نسوي نسيو كويس، أثني دخل من الgouvernement، دخل من la conférence، ça le peuple a refusé. La rue a refusé. المعنى la solution tout là الشعب يتراجع ينظم. Et on attend d'ici là la mobilisation continue. أكني قرنا كنيا ثمني ثال وفريد. Et لكن قالنا كلي الساقي ما إلا الحكم أين يدقي من الحكم ناغ لو سيستيم il veut encore sauver la face il veut encore une sortie une sortie honorable خاطر زمان فرنسا تقولت وقبل ça sera trop tard après ça sera trop tard خالد دينيغ سنة غاوسي وين زراغ ساعة تزال أما فاسا أما فوز كان وكنا زكويتي لي ورا غام يضليه لي سازوارا لاكت انونسياتور du départ du régime. Signal, il faut un signal fort. C'est la démission de Bouteflika. Démission. Mais tu as dit que le 27 après démission. D'ailleurs, c'est bon. L'acte annonciateur. Jusqu'à maintenant, il y a un combat sur le terrain. Il y a même 40 ans qui ont dit alors que il est يا الناس يا الجمعه يا التاغونيت اقل هذاك وقلنا لاكت انونسياتور du départ du régime. L'acte annonciateur de la naissance de la deuxième république, c'est l'Assemblée nationale constituante. Et واش هما ساقي الدوله chaque fois تدر l'Assemblée constituante اكليني نون لا خاطر l'Assemblée constituante يوز كان يقتلين ادسل لا كونستيتيسيون بعد لا كونستيتيسيون زعما 20 ans après وقتي mais l'Assemblée nationale constituante دينا تينا راه يسعون البوفوار كونستيتيون راه يسبدن الساسن الجمهوريه ثمينوت راه دينين بلي 57 سكواسنا ياكيا زاش راه دينين بلي 57 سكواسنا ياكيا البطرة كوي l'Assemblée
constituante. يعطيك الصحة ماس درجي. Écoutez, كل عام كيزرع ثيلوفان لابد أن يبغي لي السيستم يعفن كوميم أمشي ثقيم الدولة ثقيم لا نركز الحالة ثقل السيستم كين بالك كي سكونت سور لي دون سول مان لي دوا دون سول مان ثورا الديالوغ وليتي لا كان l'inconnu indéterminé. Il faut aller vers la. Je pense qu'il y aura de bonnes nouvelles très prochainement, peut-être d'ici demain ou après-demain, parce que quand même, c'est mon analyse. Non, c'est mon analyse, franchement. Mais comme qu'ils ont quand même, l'année يساعد التسمين في ثمورثاية كما ما أمكبغوا لي نعفن نخيلا نزرات يوثق قوزك سن كي يوندن كي اللي ملي كبرين قال لي هكذا فلان يوثي القوز داخل سي اون سوفرونس سي اون اسفيكسي سانسيرمون يوثق القوز سن دونك ثورا ما تشاكويت نكزرع Non, j'ai démissionné moralement et je l'ai annoncé sur plusieurs chaînes. Je ne peux plus avancer avec des gens qui c'est pas possible on زميرة دونك الزميرة راسك كتقبت يدس منو بيسك ديميسيوني لا لان ويداك الزديقن خاطر الا قد يبين يردن دوك رفع مازال ما كاين نزداخل ما وتشدو غير جامي دلا في كسي شويه نون باسكو كاين نزداخل شغل وكاجيوني انطوماطي شمير ديال كايوت يا سي احمد داك السركور ولا كاجيوني كمي روح je me suis engagé en politique, moi, qu'avant tout, je suis un penseur, je suis un intellectuel, directeur d'université. Moi, j'ai cru, ou maintenant, ceux qui sont pollués, infectés, jamais donc il y a de l'infection. Mais je vous dis, j'ai connu des hommes dans le système qui sont honnêtes. Mais donc, sur lesquels nous pouvons compter, on se met autour d'une table, il faut qu'il y ait un gouvernement provisoire. Qui sera composé d'une manière équilibrée. Il y a des régions qui n'ont jamais été représentées. Moi, je l'ai dit, je le redis, même quand j'étais dans le parti, je l'ai dit au Sénat. La matière grise, l'oxygène. Donc, il y a un gouvernement, il y a un président aussi qui sera composé de certaines personnes, de manière à la transition dans le néant. Il me semble que ceux qui détiennent le pouvoir en ce moment, ils vont lâcher, ils vont faire des concessions dans l'intérêt du pays et il ne faut pas qu'on en profite pour détruire ce qui a été construit, pour détruire le mouvement qui est dans la rue. Parce qu'il y a certains qui ont dit, mais nous, c'est le purisme. Il ne faut pas qu'on rentre dans ce jeu. Il faut qu'on soit prudent, il faut qu'on soit vigilant. Et voilà. يعطيك الصحة مس درجي خالد تنمير تمقرانس جمال تنمير تمقرانس سعيد دابا تورا خدام ان بوتي كروازمون دو غوش ا دروات كوماسي سي لا دروات كوماسي دي سعيد اولي انت كارا اولي انت كارا كاينيا اون ا اون شانس هيستوريك لي موفمون غينيا يفكير اون شانس هيستوريك الدنيا ما تروح ارتيكل تاعير الدنيا تروح دونك جو بونس اaujourd'hui c'est la responsabilité de tout le monde la responsabilité يعني مسؤوليه امغناسن يكفرن خير قودي يفغان الخير يوجدوه الخير يثموت c'est l'occasion de saisir cette occasion pour aller vers une nouvelle république voilà ben كانت دينير واصدر هذايا ترافير بوتاش التلفزيون شاس قبيليث تينيك ساعه المعنى دونك كنت قبيليث نهضر باش تسمى فيها كان مسؤول يحيى يدي قارن كونكوا ذي درا كوماسي شي جي غير زران دي فوق ثمور الجزائر نكونيا الا قنع عليهم لو موفمون ناغ الحركه يقدرنا كاين تفسوس الجزائريين الجزائر elle est différente par rapport à Waraban. Donc aujourd'hui, au contraire, on a donné, le peuple algérien est en train de donner une leçon. On est dans la scheme qui se carane Gmzerouille, Dounith, Soumata. Donc, on quoi il y a un changement et le changement a lieu sans le système en place. Donc, je dis, ce système doit partir. Et ça, au Khoublazka. Sincèrement, je salue encore comme ça, parce que c'est le canard, mais c'est l'opportunisme ni politique ni intellectuel, du tout pas. Donc, pour moi, c'est la deuxième indépendance. Nous, l'indépendance en 62, il me semble que c'est vrai, 62 c'est un système, il est ce qu'il est, il a produit ce qu'on a aujourd'hui, malheureusement. Mais c'est comme l'Ofan. L'Ofan, soit il ose, soit il n'est pas bien dans ses couches.
دونك ثورا يلزم وين غير تفنكا مثلا ما زلت في بالاكسيون وضعنا السنه وضعني الا قد سرحنا وذ جنتا بونيتس وإذا كي زمرن وإذا كي السنة وإذا كي يحمل انت المورث وإذا كي قابل انت موران الجناس ام كان دوثك جميع. يعطيك الصحة خالد. نكستي ما ديما كان دينا بلي النوغا غوادنا غي وكن أذي روح الحكومة كيما هذه روحك سويني ساعة الحكم لا كوريبسيون إلا كتروح الحكم لي زاساسينا بوليتيك إلا كتروح مي الحكم ذا غند لارابيزاسيون إلا كتروح لي ماساكر يخدم لارابيزاسيون ديال البوبل الجيريان لانتيليجونس الجيريان فغندا الساقي ومازال ادي فغ وين ندير ديك السنه زكا فيك السلام غادي يروح وين شتا صاير اذنا غير وكن اكن نيس دوك السكرا ولا تمرسل للجزائر il y a des wilayas il y a un CCE donc l'unité dans la diversité باش نقول الاستقلال اذنا غير وكن يلتي غمارس نتمرسل للجزائر اتي ديوض الخير تمرسل للجزائر مي يلتي غمارس نتمرسل للجزائر اتسعو سي اللي وكنا تخدم كيمانيس اي نتبغى ما غسا إلا الدونجي نفتي موزغ على خاطر ولا وكيف بغانا ترزن ما نصغر تمازيغ تنا كتمورت القبايل اكني نبغى ما ننفيستي كتمورت القبايل اكني نبغى ما نخمسي تمورت كي لا ولي تروا هيستوريك اسا كني يخمم مع عمير رشيد لي ومن باللي اكني لا ولي تروا هيستوريك لا بروميير دون لا غار دو ليبراسيون ناسيونال اتي سي لا بروميير لا بروميير دو كومبا ديموكراتيك اتي لا بروميير اي لا لوكوموتيف دون لو ديفلوبمون تمورت الجزائر كما لا دواكي سيرميو دونك سيرم هاد السوترا كيما غناسن نخمم فين شتا نخمم يوكلنا مكراتي لي لا غوفرنونس زكا لا خاطر ولا قران مي حرس الزاد حرصنا ولدي الناس قلنا درجه جو سوي داكور يدس اربح هذا زاد داكور سور كيلكو لاني كافر نتسرسيت يسنا يمغناس بوليتيك يسنا واللي نراد الحكم ذو قال لي الحكم كي سون افونسي في لاسن في لي كيستيون ايدونتيتير ذيني جا تقرا المستقبل ذنقر وقال لي سي لي زونفون لي بوسوف بويز لي كومبليس ديتلر il faut faire attention. يعطيك الصحة خالد مصدر رجل تنمير ديمقراطي من درجة ورنا جمال يعطيك الصحة من دوسة ورنا وسعيد يعطيك الصحة تنمير وين يكون وين إجلاني ذن غير متسورة ذلواني وكنا نمسفر وكنا دفع دور في ديس ما يبغى ربي نسير ميرنا نجيب السر زلي سر أردور في ديستو. جن ميرسي نقول ميرسي.